دھیے امام زمانہ بلند تر صلوات۔ بڑا سوہݨا ماحول ہے۔ حسین دی مجلس ہوندی بھی جنت ہے۔ بہت بڑا دربار ہے جتھاں حاضر ٻیٹھے ہو۔ حاضری واجب ہئی جو میرا گھر ہے تے نال اس گھر نال رشتہ ہے میرا۔ میرے استاد ہن، مالک انہاں دی قبر روشن فرماوے۔ تو ایویں سمجھو میں بانی دی حیثیت وچ حاضر۔ اور جتنے تک انشاءاللہ میری زندگی ہے، میں مجلس ضرور پڑھساں۔ دعا ہے میں نوکری شروع کراں بابا۔ بسم اللہ۔ جتھاں جتھاں ٻیٹھو ٹھیک ہے، صلوات مل کے بآواز بلند پڑھو۔ بسم اللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات۔ سيد العرب والعجم، مكي المدني، قيل في شأنه: وما أرسلناك إلا رحمة للعالمين۔ نبی دی ذات تے صلوات۔ مائک کول۔ پچھلیاں تے درود واجب ہے، مل کے بآواز بلند پڑھو۔ اللہ۔ صاحب تاج ول معراج۔ میں بسم اللہ، میں بسم اللہ۔ سيدنا وشفيعنا ونبينا أبي القاسم محمد، صلوات۔ الصلاة والسلام على حسين الغريب۔ ایݙا وݙا غریب ہے اکبر دا بابا۔ میں پیا آہداں بازار دی بھیڑ اچ چھوٹا قیدی، تے آکھے پیو کوں قدم ٹکائے، توں قدم جے چن، او میرا قیدی بابا، میرے رکدے ویندن ساہ۔ تہاݙے ویڑھے آباد ہو۔ نوکر ہاں بابا، نوکر ہاں، جوانی امان۔ بسم اللہ کراں۔ جیڑھا بندہ ݙیہدے میݙو ٻیٹھے، نوکر ہاں صاحب، جی بابا نوکر ہاں۔ بازار دی بھیڑ اچ چھوٹا قیدی، او آکھے پیو کوں قدم ٹکائے، توں قدم جے چن، او میݙا قیدی بابا، میݙے رکدے ویندن ساہ۔ او جیڑھے ماتم کرݨ آئے ہو، مٹیاں تے ٻہہ کے روندے کیوں ودے ہیں؟ رت ودھ پئی پتر دی، ہے او ڳل سݨ کے آکھے باقر آ، آپ ݙسائے جے میں رکساں، او بازار دے وچ ہوسی زخمیاں دی مار۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ تہاݙے ویہڑے آباد ہوون، نوکر ہاں بابا۔ بڑی قبولیت ہے جی بابا، علی دی دھی تہاݙی مہمان ہے۔ روندے کیوں ودے ہیں؟ رات ودھ پئی پتر دی ہے، او ڳل سݨ کے آکھے باقر آپ ݙسائے جے میں رکساں، او بازار دے وچ ہوسی زخمیاں دی مار۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، بسم اللہ بابا، ہتھ نہ جوڑو۔ بازار دی بھیڑ اچ چھوٹا قیدی تے آکھے پیو کوں قدم ٹکائے، توں قدم جے چیندیں، او میرا قیدی بابا، میرے رکدے ویندن ساہ۔ روندے کیوں ودے ہیں؟ رات ودھ پئی پتر دی ہے، او ڳل سݨ کے آکھے باقر آپ ݙسائے جے میں رکساں، او بازار دے وچ ہوسی زخمیاں دی مار۔ تہاݙے ویہڑے آباد ہوون۔ او میں بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ کدی نہ روویں، جدیں روویں علی دی اولاد کوں روویں۔ تساں رووݨ آلاں دے اپݨے شے روون۔ میں ہر مجلس وچ عزاداراں کوں دعا کردا رہنداں، جتھاں تہاکوں رووݨ توں منع کرݨ آلا کوئی نہ ہووے۔ جنہاں رووݨا ہا، او قبر تک سکدیاں ڳئیاں۔ کوئی رووݨ ݙیوے تاں بھیݨیں دے کفن ہی بھراواں کوں روندن۔ مگر ایں علی دی لٹی ہوئی دھی دی دعا ہے، اڄ مٹیاں تے ٻہہ کے مظلوم کوں ٻیٹھا روندے۔ اجازت ہووے، خطبے دا حکم ہئی جواناں دا بار بار۔ میرا دل ہے میں اپݨے ٹائم which ݙوہیں رکعتاں مکمل کر لواں۔ 7-8 منٹ چاہناں، اس در دی فضیلت دا ہک جملہ پڑھاں، جس در دے قصیدے دا نام قرآن ہے۔ او جیڑھے حیران ٻیٹھے ہو، تائیداً اس زبان دا بڑا اجر ہے، جیڑھی تائیداً یا قرآن دی تائید اچ ٻولے یا وارثان قرآن دے ذکر اچ ٻولے۔ زبان دے گناہ معاف ہو ویندن۔ سیدزادہ، دعا ہووے تاں میرا دل ہے، میں فضائل بزرگاں دے رنگ اچ خان محمد ہک شجاعت دا جملہ پڑھݨ لڳاں۔ جیویں بزرگ پراݨی ذاکری ہے ساݙی، تو پراݨے عزاداراں کوں پتہ لڳ ویسی پہلی سطر تے جو میں پڑھݨا کے چاہناں۔ جتھاں جتھاں ٻیٹھے ہو دعا کرے، اتنی تائید کرے آندے میکوں پتہ لڳے جو تساں دعا کرݨ آئے ٻیٹھے ہو۔ مگر تھوڑی جی اپیل ہے، پچھوں مجمع پورا ہو ڳئے تے اے تھوڑی جی جگہ خالی پئی ہے، اڳے میں تھوڑے چار چار قدم رل لو، تکلیف کرو چا بابا۔ چلو پچھلے آوݨ والے واسطے آسانی پیدا ہووے۔ تساں رلو بابا، تھوڑا جیاں، تھوڑا جیاں، مہربانی۔ اے چار ترے ترے قدم بس، زیادہ نہیں۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حیدری۔ بسم اللہ بھائی، آؤ، آؤ، بسم اللہ۔ توجہ ہے میرے پاسے بابا؟ ہاں، ہݨ بالکل میں مضمون دا پہلا جملہ آکھݨ لڳا۔ جیڑھے دعا کریندے ٻیٹھے ہو، میݙو ݙکھائے آندے آسے پاسے نہیں ݙیکھݨا۔ 37 ہجری، دریائے دجلہ دا کنارہ۔ جیڑھی ذاکری دے تساں خریدار ہو، 3 لکھ شامی، 70,000 علی دا نوکر، 11 اماماں دا بابا کرسی تے ٻیٹھے، تلوار او چئی ٻیٹھے جیندا لائسنس اللہ عرش توں بھیجا ہا۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ بسم اللہ کراں بابا، میں بسم اللہ کراں۔ تلوار او چئی ٻیٹھے، بسم اللہ بھائی جان، جیندا لائسنس اللہ عرش توں بھیجا ہا۔ عرب وچ چاچا جی جنگ دا قانون ہئی۔ بھائی جان، ہک دے مقابلے چ ہک ونڄے ہا۔ جیکوں توجہ ہوسی، اوکوں پورا مضمون سمجھ آسی۔ مولا دا ہک نوکر ڳیا، شامیاں دھوکے نال مارا۔ ہک دے مقابلے چ ہک ویندا ہئی۔ مولا دا بھائی جان نوکر ڳیا، انہاں ڈھیر سارا رل کے دھوکا کر کے مولا دے نوکر کوں مارا۔ مولا کوں پتہ لڳا، فرمیندن، ایندا میں علی آپ بدلہ گھنساں۔ کیا بات ہے یار، کیا بات ہے یار۔ خریدار ہیں حیدری۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ میں علی آپ بدلہ گھنساں۔ بھئی غلام شبیری، میں مزید آسان کراں، چھوٹے ٻچے سمجھن۔ خیبر اچ ہئی مولا دی جوانی۔ سنی شیعہ دا مشترکہ مجمع آخری کھڑے ٻیٹھے ماتمی تک میں شروع کر کھڑاں صفین۔ جیڑھے پراݨے بزرگاں کوں سݨݨ والے ٻیٹھے۔ صفین اچ مولا دی ضعیفی دے آثار ہن۔ ریش مبارک سفید ہو ڳئی ہے۔ ایں واسطے مولا نے اپݨی فوج دا جرنیل مالک اشتر اور عمار یاسر کوں بݨایا ہا۔ امتیاز سئیں، ہݨ لطف گھنائے جیڑھا بندہ حاضر ٻیٹھے، جݙاں مولا فرمائے میں علی آپ بدلہ گھنساں، عمار علی دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، مولا جے آپ لڑݨا ہاوی، ساکوں جرنیل کیوں بݨائی؟ حیدری۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ بسم اللہ کراں بابا۔ جے آپ لڑݨا ہاوی، سانوں جرنیل۔ مولا، جرنیل اساں ہیں، تساں آہدے ہو میں لڑداں۔ مولا، تہاکوں ݙیکھ کے تاں نس ویسن۔ جملہ پڑھݨ لڳاں، جیڑھے خریدار ٻیٹھے ہو۔ ہر جملہ ہر بندے واسطے نہیں ہوندا۔ مولا، تہاکوں ویکھ کے نس ویسن۔ مولا فرمیندے، میں لباس تبدیل کریساں۔ مولا، تہاݙا چہرہ سارے سنڄاݨدن۔ تاریخ کھڑا پڑھداں۔ مولا فرمیندن، چہرے تے نقاب ہوسی۔ مولا، تہاݙی سواری سارے سنڄاݨدن۔ مولا فرمائے، سواری بھی تبدیل کریساں۔ سواری مولا تبدیل کیتی، لباس مولا تبدیل کیتا، چہرے تے نقاب۔ علی ولی دا گھوڑا ٹٻے توں لتھے۔ جیڑھا بندہ سوچیندا ٻیٹھے، او ݙیہدا کھڑے، بھئی میݙے مقابلے چ آوݨ والا ہو کون سڳدے؟ نہ سواری توں پتہ پیا لڳدے، نہ لباس توں پتہ پیا لڳدے، چہرے تے نقاب ہے۔ اے سوچیندا کھڑا ہا، مولا دا گھوڑا ٹٻے توں لتھا۔ اے سوچیندا کھڑا ہا، انوں ہوا دے جھونکے نال علی بادشاہ دے چہرے توں نقاب ہٹا۔ حیدری زندہ باد، زندہ باد۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ مولا دے چہرے توں چاچا نقاب ہٹا۔ کیمرے توں پچھے والے تساں سݨدے ٻیٹھو بابا؟ ہاں، ایویں کہیں ڳل سر ہی کرائے آندے، میکوں پتہ لڳے بھئی سݨدے ٻیٹھن۔ مولا دے چہرے توں نقاب ہٹا۔ تے اڳلی ڳالھ تساں ڄاݨدے ہو۔ چٹیاں ݙاڑھیاں والے عزادار ٻیٹھن، اے مولا کوں ݙیکھ کے کھڑدے کوئے نن۔ انہاں دیاں بھڄݨیاں ݙیکھݨ والیاں۔ سید بزرگ پڑھدن، اوترے ایݙے تیز بھڄدن، انہاں کوں 1 ٹو 5 ہی نہیں مل سڳدے۔ بسم اللہ کراں بھائی، بسم اللہ کراں۔ انہاں کوں 1 ٹو 5 ہی نہیں ملدے۔ جیڑھے چلیندے ہو 1 ٹو 5، تساں ڄاݨدے ہو سپیڈ۔ ایݙے تیز بھڄدے نے، نسے۔ مولا نے گھوڑا موڑے۔ اس علاقے دے اہلیان علاقہ، جتنے عزادار دور نیڑے توں، پوری تحصیل دا مجمع میݙے سامݨے، میݙی پوری مجلس بھل ونڄے، ایہو جملہ یاد رکھائے، اے تاریخ دا رزلٹ ہے۔ بھڄدے دے پچھوں علی کدی نہیں بھڄدا۔ میں بسم اللہ کر۔ بھڄدے دے پچھوں علی کدی نہ بھڄ۔ اے نسے، مولا نے گھوڑا موڑے۔ صفین دا پہلا جملہ پڑھݨ لڳا۔ جیکوں بیک گراؤنڈ سݙیندن، پس منظر۔ اے ہݨ تک چاچا جی پس منظر ہئی۔ ہݨ جملہ پہلا پڑھݨ لڳاں، اے نسے مولا نے گھوڑا موڑے، عمار آہدے مولا آہدے جو ہاسے، تہاکوں ݙیکھ کے نس ویسی۔ مولا فرمیندن، عمار خاموش ہو ونڄ، میں علی ارادہ کر گھدئی، لعنتی کوں مراوݨا ای اڄ اے، مراوݨا ای اپݨے خون کولوں اے۔ حیدری۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ مراوݨا ای اڄ اے، مراوݨا ای اپݨے خون کولوں۔ تھوڑی دیر گزری، مولا نے سݙا ہے، أين، أين ابنوني؟ ڳالھ سݨو اس علاقے والے، اے بے شک بزرگاں دے مضامین ہن تو مگر قبر حسین تے کھڑا، میں آپ بھی محنت کردا اور انہاں دے بارے سرچ۔ اڄ تو نیٹ دا دور ہے، ہر چیز نیٹ تے موجود ہے، ویکھ لوائے۔ اور محنت دا دور ہے، جیڑھے محنت پسند لوگ ٻیٹھے ہو۔ أين، أين ابنوني؟ جتنے میݙے پتر ہیوے صفین اچ، میݙے سامݨے آؤ۔ پہلا جملہ ہے، اے سارے غازی دے نوکر آئے ٻیٹھے۔ اہل سنت بھی عباس دے پرچم کوں سلام کریندن۔ میں جملہ پہلا پڑھݨ لڳا، بھائی جان، ہے فضائل، تیں روز غربت سݨیا، اڄ تیکوں ݙسینداں جری کتنا ہا۔ جتنے میݙے پتر ہیوے صفین اچ، میݙے سامݨے آؤ۔ تاریخ آہدی ہے پہلی جنگ صفین ہے، جیندے اچ علی بادشاہ دے 11 پتر موجود ہن۔ ڳݨوائی ونڄاں، 34 سال دا حسن، 33 سال دا حسین، 22 سال دا محمد حنفیہ، 18 سال دا عون بن علی، 13 سال دا جعفر بن علی، 11 سال دا ام البنین دے ݙوہتی تاثیر عباس۔ میں بسم اللہ کراں۔ سارے پتر سامݨے آئے۔ بھئی غلام شبیر، کوئی ٻیا مجمع ہووے میں چھوڑ ونڄاں، جملہ نہ پڑھاں، مگر خریداراں دا مجمع ہے۔ حسن بادشاہ اڳاں تے ودے۔ بابا، پڳ دا وارث میں ہاں، اجازت میکوں ݙیو۔ ٻیا کوئی ٻولے نہ ٻولے، جیڑھے سید دعا کرݨ آئے ٻیٹھے ہو۔ پڳ دا وارث میں ہاں، اجازت میکوں ݙیو۔ فرمیندن، حسن سچ ہے، مگر توں اور حسین میدان مباہلہ توں گھن کے محشر تک ہیوے رسول دے ٻچڑے۔ میں بسم اللہ کراں، خریداراں اچ کھڑا پڑھدا۔ مباہلہ دی آیت، تساں ہیوے رسول دے ٻچڑے۔ میں اپݨے پتراں دا آکھے، سارے اڳاں تے ودے، کہیں کوں اجازت نہ ملی۔ سر توں گھن کے پیراں تک قابل جرنیل آنگوں علی بادشاہ نے عباس دا جائزہ گھدا۔ میں صفین شروع ہی ہݨ پیا کرینداں، تساں زمین ملیندے آندے ہو۔ بسم اللہ کر۔ ہتھ کھول بھاویں نیاز حسین، جیڑھا ٻدھی ٻیٹھے ہو۔ آ گرمی، ہتھ کھول، بسم اللہ کراں۔ سر توں گھن کے پیراں تک قابل جرنیل آنگوں علی بادشاہ نے عباس دا جائزہ گھدا۔ فرمیندن، میرا دل ہے صفین اچ میرا عباس لڑے۔ بھائی آصف، بزرگاں دے رنگ اچ ہک جملہ پڑھݨ لڳاں، اگر تیرا مجمع خریدار ہے۔ فرمیندن، میرا دل ہے صفین اچ میرا عباس لڑے۔ بھراواں تیاری کرئی، خود حسن سر تے پاتا، زرہ حسین پوئیے، کمر بند محمد حنفیہ ٻدھے، وݙے علی نے چھوٹے علی نوں زین اچ سوار کیتا۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ وݙے علی نے چھوٹے علی نوں زین اچ سوار کیتا۔ تہاݙے مجمعے چوں ترائے بندے بچ ڳئے، جنہاں سر ہی نہیں ہلایا۔ حیدری۔ تے پڑھی انہاں صلوات ہی کوئی نہیں۔ سائیں نہیں، او جسلے ٻولیسن میں تیکوں ݙسیساں آندا۔ حیدری، حیدری۔ بسم اللہ، مولا صحت ݙیوی چاچا۔ جسلے ٻولیسن میں تیکوں ݙس ݙیساں، میں انہاں تریہاں چوں ہک ٻول پئے، وت ݙوجھا ٻول پئے، وت تریہا۔ او پتہ انہاں کوں لڳ ویسی، او خود سمجھی ٻیٹھن۔ توجہ ہے میرے پاسے۔ وݙے علی نے چھوٹے علی نوں زین اچ سوار کیتا۔ تیار تھی کے اپݨی فوج اچ آ کھڑے۔ چݨ ہے دو جملے بھائی جان، جنہاں واسطے میں صفین شروع کیتی۔ او پچھ، پہلا جملہ پڑھݨ لڳاں۔ تیار تھی کے اپݨی فوج اچ آ کھڑے۔ سݙس چاچا مالک۔ میں کیویں کھڑا لڳداں؟ مجلس حسین بھی بھائی جان، درس حسین ہے۔ کوئی شے آن ہے؟ آؤ بسم اللہ، صلوات پڑھو مل کے باجماعت۔ حضور بسم اللہ۔ میرے وݙے بھائی ہن، کہیں تعارف دے محتاج نہیں، ملک محسن رضا۔ توجہ ہے میرے پاسے؟ اہل سنت بھی حسین دی مجلس وچ آندن تو کوئی نہ کوئی لفظ گھن کے ونڄو۔ ایندا نام ہے حسین دی مجلس۔ تو شیعہ تو ٻولیندے پئے، اہل سنت واسطے جملہ پڑھݨ لڳا۔ چاچا مالک، جیکوں چاچا سݙیندے ہو، ہے کون؟ مولا دا صحابی ہے۔ بابا دے نوکراں کوں تے صحابیاں کوں آہدا کھڑے چاچا۔ جے سارے ٻولو، لائیو چلدی پئی ہے، جملہ پڑھݨ لڳا۔ بنو ہاشم نے زمانے کوں رشتاں دی تمیز ݙسائی ہے۔ بابا دے نوکراں کوں آہدا کھڑے چاچا۔ ایہا تاں ڳل ہے، دربار یزید اچ مولا سجاد نے ایں لعنتی دی اکھ اچ اکھ پا کے فرمایا ہا، یزید، تیکوں کیڑھا پتہ رشتاں دے احترام دا؟ اے اساں ہیں جیڑھے کنیز کوں ماء سݙیندے ہیں۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں۔ توجہ ہے میرے پاس؟ اے اساں ہیں جیڑھے کنیز کوں ماء سݙیندے۔ مولا قبول کرے۔ آصف بھائی، بسم اللہ کراں۔ بابا دے نوکراں کوں آہدا کھڑے چاچا۔ میں کیویں کھڑا لڳدا؟ جملہ پڑھاں ہک۔ اچھا، جیڑھی زرہ ہئی علی بادشاہ اپݨی پوائی ہئی جناب عباس کوں۔ بزرگ تاں ڄاݨدے نے، چھوٹے ٻچے ٻیٹھن نوں سمجھاوݨ دی خاطر، زرہ ہوندی ہئی لوہے دا قمیض، جنگاں چ پاتا ویندا ہئی تاکہ جسم تے تیر تلوار نہ لڳے۔ ہݨ میں تہاݙے کول پچھداں، زرہ ہئی علی بادشاہ دی، پاتی کھڑا ہئی 9 یا 11 سال دا ٻچہ۔ وݙی تاں ہووݨی ہئی، سید زادہ، وݙی ہووݨی ہئی نا۔ تے جݙاں آکھس نا میں کیویں کھڑا، لطف گھنائے، پراݨے عزاداراں اچ کھڑا پڑھداں۔ جݙاں آکھس میں کیویں کھڑا لڳداں، مولا دا ہک صحابی اڳاں تے ودا، اوں آکھے، علی دا ٻچڑا، میکوں پتہ ہوندا جو بابے علی اپݨے آلی زرہ تیں عباس کوں پواوݨی ہے، ایہا زرہ کل میں کہیں لوہار کول گھن ونڄاں ہا، تیݙے ناپ دی بݨاواں ہا، جیڑھی تینوں پوری آوے ہا۔ شیعہ نہیں جیڑھا نہیں ٻول سڳدا، مسکرا کے آہدے، چاچا کتنی وݙی ہے؟ علی دا نوکر آہدے، 1.5 فٹ، 2 فٹ وݙی ہوسی۔ جتوں وݙی ہئی نا لوہے دی زرہ، علی دے 11 سال دے عباس نے صفین دے میدان اچ لوہے دی زرہ کوں ایویں چیرے جیویں ٻال کاپی دا ورقہ پھڑیندے۔ حیدری زندہ باد۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ لوہے دی زرہ کوں چیرس۔ اچھا، اے سارے ولا آلے آئے ٻیٹھن۔ میں صفین شروع بھی کیتی ہے، پڑھدا بھی نہ۔ اڳلی مجلس تے یاد ݙیوائی تھو شروع کریساں، مگر اتھائیں آخری جملہ میݙا سمجھائے، جݙاں لوہے دی زرہ کوں چیرس نا، بھائی محسن رضا دعا گھنݨا چاہنداں، لوہے دی زرہ کوں چیرس، صحابی حیران، علی دا ٻچڑا، تیں لوہے کوں چیرے۔ ہک صحابی اڳاں تے، تاریخ لکھݨ آلے بھی ہن، ہک صحابی اڳاں تے ودے، اوں آکھیا، علی دا ٻچڑا، 1,24,000 نبی، انبیاء دی صف اچ ہکو نبی ہا، جیندا اے معجزہ ہا، جیندے ہتھ تے لوہا موم تھی ونڄے ہا، او ہئی داؤد نبی۔ علی دا ٻچڑا، تیں لوہے دی زرہ کوں چیرے، جیندے دل اچ علی دی ولا ہے۔ مسکرا کے آہدے، چاچا تیکوں نہیں پتہ، جݙاں داؤد نبی لوہا موم کرے ہا، میݙے بابے علی دا ناں چاوے ہا، اس دے ہتھ تے لوہا موم تھی ونڄے ہا۔ میݙو ݙیکھ، میں علی دا خون ہاں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، مالک زیادہ رزق ݙے۔ میں بسم اللہ کراں۔ داؤد نبی میݙے بابے دا ناں چاوے ہا، لوہا موم ہو ونڄے، میں علی دا خون ہاں۔ چاچا زمانے سنڄاتا نہیں۔ سنڄاݨ ویندے چھتری بازاراں اچ۔ او ٹردیاں رہیاں جنہاں دے جنازے حجرے توں ٻاہر نہیں آوݨے۔ صدقے، صدقے، صدقے۔ بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں۔ میں سید نوکر ہاں، تیری جتی دے نوکر ہاں۔ جنہاں دے جنازے حجرے توں ٻاہر نئیں آوݨے، او آپ زندہ بازاریں چ آ ڳئیاں۔ صدقے، صدقے، صدقے۔ بسم اللہ کراں۔ لفظ پڑھاں، ہر ماتمی دی حسرت، بھائی جان، ہر شیعہ دی حسرت ہے۔ جتھاں علی دی دھی سمݨا ہئی نا، اتھاں حسین اکبر کوں ہا کے سم پیا۔ جتھاں علی دے پتراں نئیں آوݨا، اتھاں بھرڄائیاں نال آئیے۔ مالک تہاݙے ویݨ بقیہ پہنچاوے۔ کیݙی قبولیت آلی مجلس ہے۔ بسم اللہ کراں بابا۔ ہک سال شام اچ مسلماناں دی مہمان رہی ہے۔ میݙے بزرگاں دا بند ہے، واجب سمجھ کے میں پڑھدا رہنا۔ جݙیں اے جملے پڑھاں نا، کربلا دی پوری تاریخ، فردوسی پاکستان دی قبر روشن ہووے، انہاں چار سطراں چ بند کیتی ہے۔ 60 ہجری ادھ رات دے ویلے جیڑھے شہر مدینوں اٹھے، 61 ہجری وچ کربل دے ڳئے ݙو پہراں وچ لٹے۔ شیعہ تاں تیݙے جگر اچوں ہائے نکلسی، ہئی صفر دی 5 سن 62 ہجری جݙاں شام دی قیدوں چھٹے۔ کر ݙوجھا چہلم شاہ شہدا دا، کیویں آ وطناں تے اٹھے۔ حسین دی کربلا ہے۔ نوکراں، نوکراں چاچا، بسم اللہ کراں، بسم اللہ کراں بابا، بسم اللہ کراں۔ جݙاں ہک سال گزر ڳئے نا علی دی دھی کوں، حکم اوکھا کیتا نے مضمون دا، جوان نہ آکھے نا میں نہ پڑھاں، ہاں تیکوں ݙسے۔ جی خان، میں نوکر ہاں بابا۔ 60 ہجری ادھ رات دے ویلے جیڑھے شہر مدینوں اٹھے، 61 ہجری وچ کربل دے ڳئے ݙو پہراں وچ لٹے۔ ہئی صفر دی 5 سن 62 ہجری جݙاں شام دی قیدوں چھٹے۔ کر ݙوجھا چہلم شاہ شہدا دا، کیویں آ وطناں تے اٹھے۔ پردے تہاݙے ہون، بسم اللہ کراں۔ تیکوں ݙسینداں سجاد دے زیور لتھے کیویں۔ منت نہ کریساں، جتھاں جتھاں ٻیٹھے سارے مکاݨی بݨ ہن۔ جݙاں ہک سال گزر ڳئے نا بی بی کوں شام اچ، اے بےغیرت دربار اچ ٻیٹھے، مصلے تے روویں تے اے سطراں یاد کریں۔ درباریاں کوں آہدا ٻیٹھے، میکوں شام دے لوگاں دے تاثرات ݙسو۔ چاچا، ایندا درباری اپݨی جا توں اٹھے، آہدے، بےغیرت، پچھیں تاں ݙسینداں، حسین کس ڳیا ہا، جیڑھا تیں بتول زادیاں کوں زیور پوائے نا۔ آہدے، شام او ملک ای، نبی آندے رہے، مگر شام جیسے ملک کوں فتح نہ کر سنڳے۔ آہدے، جتھاں نبی شام کوں فتح نہ کر سنڳے، اتھ علی دی دھی دے خطبہ شام کوں فتح کر ڳئی۔ او جیڑھے ہائے کریندے ہو، لفظ ہوندن رووݨ دے۔ آہدے، تاثرات ݙسا۔ درباری آہدے، ݙسینداں، جݙاں پہلی دفعہ شام وچ آئی ہئی نا، تݙاں عورتاں کوں پتہ کوئے نہ، جھولیاں بھریاں ہانے، پتھر مارے ہانے۔ آہدے، تیکوں میں ݙسینداں، جیڑھے ݙینہہ دا دربار اچ خطبہ پڑھیس نا، شام دیاں عورتاں کوں پتہ لڳے جو ایہا تاں بتول دی دھی ہے۔ آہدے، ظالما، جݙاں شام ویلے ڈیوٹی مکا کے گھر ول ویندے ہیں، ساݙے چلھیاں اچ اڳ نہیں ٻلدی، کھاݨا نہیں پکیندیاں۔ جھݨک ݙیوں، کھاݨا کیوں نہیں وے پکایا؟ دیوار اچ ٹکر مار کے آہدین، ظالما، او تساں تاں آہدے ہاوے کوئی باغی مارے۔ ساکوں پتہ ہی ہݨ لڳے، تساں محمد دا گھر اڄاڑے۔ او تساں تطہیر دیاں پردہ داراں کوں بازاراں اچ۔ صدقے، صدقے، صدقے عزادار۔ بسم اللہ کراں بابا۔ بڑے اوکھا مصائب ہے۔ اے ہو ہی نہیں سڳدا علی دی دھی دی رہائی پڑھاں، توں شیعہ ہوویں، عزادار ہوویں۔ بسم اللہ کراں۔ جتنا جلدی تھی سڳدی سجاد دے زیور لہا۔ اے بےغیرت آہدے، میں سجاد کوں سݙیساں، ایکوں آہداں تیݙے زیور لہینداں، میکوں بابے دا خون معاف کر۔ خان محمد فردوسی پاکستان دے بند ہن ݙو، اور میں واجب سمجھ کے پڑھدا رہنداں۔ مصلے تے لڳ ڳئن، روحانیت ݙیکھیں۔ شام دی عورتاں کوں پتہ لڳا جو اے بے غیرت حسین دے خون دی معافی منگدے۔ اتھاں آ ٻیٹھی ہن جتھاں عباس دی سیݨ مٹی تے ٻیٹھی ہئی۔ ہتھ جوڑ کے ٻیٹھیاں آہدن، کل خون حسین دی منگݨ معافی پیا آندے ثمر جفا دا۔ آہدیاں ٻیٹھن، تیݙے ویر جھیاں نئیں ویر مریجݨا جڳ تے کہیں دکھیا دا۔ منت کر کے ٻیٹھیاں آہدین، ݙکھ ہک ݙینہہ ݙکھ ݙکھ مک ویسن، پی سمسیں جام قضا دا۔ ہئی واسطہ ماء دی چادر دا، نہ بخشیں خون بھرا دا۔ صدقے، صدقے، صدقے عزادار۔ بسم اللہ کراں۔ مالک تیݙے ویݨ بقیہ پہنچاوے۔ بڑی روحانیت آلی مجلس ہے۔ بس پیو پتراں کوں سݙائس۔ ویݨ ڈھیر کرینداں، تہاݙی دھرتی ویݨاں نال پیار کریندی ہے۔ پیو پتراں کوں آندا ݙٹھس۔ نوکر کوں آہدے، کرسی گھن آ۔ تھکا نہیں ٻیٹھا تاں میݙو ݙیکھیں۔ تمہید مک ڳئی، مصائب شروع ہو ڳیا۔ ایندا نوکر کرسی گھن آئے۔ آہدے، سجاد کرسی تے ٻہہ۔ رت رو کے آہدے، میں کرسی تے ٻہݨ نہیں آیا۔ سݙایا کیوں ہئی؟ اس علاقے آلے، بچا ہویا جگر خون بݨ کے اکھاں اچوں لڑھے۔ تے ہولے ہولے آہدے، ظالم میݙے زخم نہ ݙکھا، تیرے نوکر ڄاݨ کے کرسی رکھی اتھائیں ہے جتھاں کئی گھنٹے میݙی ماء کھڑی رہی ہئی۔ صدقے، صدقے عزادار۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بسم اللہ کراں بابا۔ جتھاں کئی گھنٹے میݙی ماء کھڑی رہی ہئی۔ کیوں سݙائی؟ تیرے زیور لہینداں، وطن ول ونڄ، میکوں بابے دا خون معاف کر۔ ظالما، ایݙا بے وارث نہیں، سارے وارث ہن۔ بھرا دے خون دی اصل وارث آں۔ او میݙی پردہ دار پھپھی ہے، جیڑھی بابے نال نہیں ٻولیندی، تیݙے بازاریں چپ کر کے ٹردی آئی ہے۔ پھپھی کول پتہ کرینداں۔ ماتمی ٹرے۔ پھپھی اماں مبارک ہووی۔ حلقے دا ماتمی جملے تے ہائے کریسی۔ مبارک دا لفظ سجاد دے منہ چوں دھی علی دی سݨ کے آہدی ہے، مبارکاں جو ݙیندیں میݙا اکبر ول آئے۔ صدقے، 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 صدقے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ پھپھی اماں، ظالم آہدا ٻیٹھے وطن ول ونڄو۔ بی بی آہدی، کوں آکھ تیݙی شام تھک پئی ہے۔ جیڑھا کہیں ملک دا فاتح ہووے، او اپݨے مطالبے منویندا رہندے۔ بی بی آہدی، میں فاتح شام ہاں، میں تیݙیاں دیواراں تے لکھی ویندی ہاں، قیامت تک میݙا حسین زندہ باد ہوسی۔ چاچا جی، ہک سال دے امن نبھاوݨ دے بعد جعفر طیار دی پاک نونہہ شام اچ منگا کیا ہے؟ بی بی آہدی ہے، میݙا پہلا مطالبہ ہے، ہکو آکھ علی دی دھی پئی آہدی ہے، توں آپ لکھ ݙے میݙا حسین نمازی ہئی۔ بھائی جان، اے ویݨ میں شام بی بی the ذری تے کھڑ کے کیتے ہن۔ پنے ہوئے ویݨ، بسم اللہ کراں۔ منگا کیا ہس؟ اڳلا مطالبہ، بی بی آہدی ہے، لٹ کربلا دی ݙیوے۔ بی بی آہدی ہے، شہداء دے سر ݙیوے، میݙے حسین دا سر ݙیوے، میݙے حسین دا قمیض ݙیوے۔ جیڑھے ہائے ٻیٹھے کریندے ہو، ایہو جیہاں مطالبہ ہئی۔ سجاد دی رت ودھی ہے۔ پتر دے ڳل اچ ٻانہیں پا کے آہدی، کوں آکھ مندری نہ ݙیوے، میݙے حسین دی انگل ولا ݙیوے۔ بی بی آہدی ہے، میݙی ماں اوکھا پلیندی رہی ہے، ایندا ہک وال ترٹیا۔ نوکراں، نوکراں، نوکراں۔ او جیڑھے ماتم کرݨ آئے ہو، جی بابا نوکراں، ماتمی دا مقام پیا ݙسینداں، بھرا دے ماتم دی بنیاد علی دی دھی آپ رکھ ڳئی ہے۔ اے بی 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 دے مطالبے شامل ہئی۔ بی بی آہدی ہے، ہک خالی مکان ݙیوے۔ پھپھی اماں مکان کوں کیا کریندے ہو؟ بی بی آہدی ہے، جݙاں دا کٹھا ہے میں بھرا کوں رنی کوئے نہ۔ بی بی آہدی ہے، سال ہو ڳئے سکدی ودی ہاں میں بھرا دا ماتم۔ جی عزادار، جی عزادار، نوکراں، جیڑھے ہتھ ماتم واسطے اٹھ ڳئے۔ بی بی آہدی کوں آکھ، سال ہو ڳئے میں بھرا کوں رنی کوئے نہ۔ بی بی آہدی ہے، ہک خالی مکان ݙیوے، جتھاں میں بھرا دا ماتم کریساں۔ او سنی شیعہ، ایہو جیہاں مطالبہ ہئی، سجاد دی رت ودی ہے۔ بی بی آہدی کوں آکھ، علی دی دھی پئی آہدی ہے، شام اچ میں قانون بݨائی ویندی ہاں۔ اماں کیڑھا قانون ہے؟ بی بی آہدی ہے، قیامت تک بھاویں عورت مجرم ہی کیوں نہ ہوسی، عورت دے سر توں چادر نہ لہائی ویسی، عورت کوں ہتھ کڑیاں نہ پوائیاں ویسن۔ بی بی آہدی ہے، میں 18 بھراواں دی بھیݨ ہاں، میں علی دی دھی ہاں۔ جی عزادار، جی عزادار، حسین دی کربلا ہے، نوکراں، بسم اللہ کراں۔ جی بابا، بسم اللہ کراں، جیڑھے ادب سݨ کے روندے ہو، بھئی جی کراں چاچا۔ بی بی آہدی ہے، قیامت تک بھاویں عورت مجرم ہی کیوں نہ ہوسی، عورت دے سر توں چادر نہ لہائی ویسی۔ بی بی آہدی، اڳلا مطالبہ، ایکوں آکھ ترائے محمل ݙیوے، بشیر مہاری ݙیوے۔ بشیر دا نام ہے، سجاد دی رت ودی ہے۔ بی بی آہدی ہے، سجاد میں ڄاݨدی ہاں، توں میݙا غیرت دا مریض ہیں۔ اماں رویندی آ ڳل، بشیر غیر محرم ہے، توں بتول دی دھی ہیں۔ بی بی آہدی ہے، میݙا ݙیکھ، شام اچ میں بے غیرتاں دے ناں یاد نہیں کیتے۔ بی بی آہدی ہے، جݙاں پہلی دفعہ میں دربار آئی ہاں، ہر کوئی میݙے محمل دا ݙٹھا ہئی۔ ایݙا غیرت مند ہئی بشیر، اکھاں تے ہتھ ݙے ڳیا ہئی۔ آہدا ہئی، بھرا دے نال کربلا سم ڳئی ہووے ہا۔ آہدا ہئی، تیݙی جتی شام نہ آئی ہووے ہا۔ جی کراں، حسین دی کربلا، نوکراں، بسم اللہ کراں، ہتھ نہ جوڑو بابا، اے ہتھ ماتم واسطے ہن۔ پیو پتر ٹر پئن، شرابی کرسی تے ٻیٹھا ہے۔ تیݙا امام رت رو کے آہدے، لٹ دا مال ولا ݙے، ترائے محمل ݙے، میݙے بابے دا سر ݙے۔ او اس علاقے آلے، ترائے محملاں دا نام آ، جیݙا بے غیرت ہئی کرسی چھٹ ڳئی ہے۔ آہدا سجاد وطن توں ٹرا ہوئے، 53 محمل ہئی ہے۔ آہدا ایݙا غریب ہو ڳئے، ہݨ ترائے کیوں منگدا ہے؟ سید آہدے اوہے محمل منگدا، او جیڑھے پردہ دار بچ ڳئے۔ جی عزادار، جی عزادار، نوکراں، سݨدا یا ماتم کریندا۔ میرے بزرگاں دا ویݨ کوثر، مہر آلا بند ہے، ملک دے ہر ذاکر پڑھائے۔ تیݙا امام آہدے لٹ دا مال ولا ݙے۔ اے بے غیرت آہدے توں تاں ڄاݨدا ہیں، تیݙے بابے کوں لٹݨ آلا ہک تاں کوئی نہیں۔ آہدے 36 ملکاں دے لوگ ہن۔ آہدے کوئی مال کی نہیں ڳیا، کوئی کی نہیں ڳیا۔ جیڑھا بچ ڳئے او ݙینا، جیڑھا نہیں بچیا اوندی قیمت گھن چا۔ قیمت دا نام ہے، رت رو کے آہدے فردوس دی سیݨ دا مال ہیوی، نہیں دنیا دوان دا مال۔ او وچ جبر ڳئے ہن میݙیاں بھیݨیں دے۔ جی عزادار، جی عزادار، نوکر ہاں۔ ہݨ مصائب نہیں، خون دا دریا ہے۔ میں بسم اللہ کراں، اجازت گھن کے جیڑھے سید ہے ٻیٹھے ہو، تیرے امام آہدے میݙے بابے دا سر ݙے۔ اے بے غیرت آہدے سجاد میں سݨے بھیݨ بھرا دی وکھری الفت ہئی۔ آہدے جیندی سانگ دے سانگے چھتری بازار اچ ٹردی ہئی۔ آہدے شام اچ بھیݨ تے بھرا دا موچا منگدا، بھیݨ سݙے بھرا دا سر لڳا ونڄے۔ پھپھی دے سامݨے آئے، پھپھی اماں، بے غیرت آہدے بھیݨ سݙے بھرا لڳا ونڄے۔ میݙے بزرگاں دا بند ہے، سیدزادہ دعا کر چھوڑی۔ بی بی آہدی کوں آکھ، علی دی دھی پئی آہدی ہے، لڳا بھیݨ دا ویر، آ ضرور آسی، آ نانا ری دل وچ بھلے، آ ایندی میݙی الفت حیوان مل ہے وا، جے کول شریفاں تلے۔ جیڑھے پرسہ ݙیوݨ آیو، بی بی آہدی ہے پچھ ویر آوے یا یثرب تئیں، آ تیݙی شام بھی ٹردی ہے۔ صدقے، صدقے، صدقے عزادار۔ ݙو ویݨ ممبر بھرا دے حوالے۔ بی بی آہدی کوں آکھ، علی دی دھی پئی آہدی ہے، ہک مطالبہ میݙا ہی ہے۔ بی بی آہدی ہے، شام اچ اوویں منادی کراوے۔ بی بی آہدی ہے، عورتاں دا رش اوویں ہووے، شام دیاں وسدیاں ݙیکھن۔ او میں بھرا کوں سݙیندی کیویں آں، میݙا حسین بھیݨ۔ صدقے، صدقے، صدقے بابا، نوکر ہاں۔ منادی آلے اعلان کیتا ہے، 5 منٹ نئیں گزرے، عورتاں دا رش آندا ہے۔ علی دی دھی سجاد دو ݙٹھا ہے۔ جیڑھے ادب سݨدے ہو، تہاݙی دھرتی تے اشارہ پیا کرینداں۔ امام اجازت ݙتی ہے۔ علی دی دھی خاک شفا دی چادر لہائی ہے، پہلا ویݨ کر کے آہدی ہے، حسین بھیݨ رل ڳئی ہے۔ او جیڑھا پرسہ ݙیوݨ آئے ہو، ݙوجھا ویݨ ایہو جیہاں ہی نگری شام دی ہلی ہے، رو رو کے آہدی ہے، رلے آئے ہاسے، میں کلھی ولی ویندی ہاں۔ آہدی ہے، بھیݨ وطن پئی ویندی ہئی۔ او میݙا کربلا دا نواب، او جیڑھے ماتم ٻیٹھے کریندے ہو، بی بی دا ویݨ نہیں مکا، حسین دا سر ہوا اچ معلق ہو ڳیا ہے۔ ڈھیر بیبیاں جھولی ودھائی کھڑیاں ہن۔ پہلے پہلے نمبر تے لاہور دی سیݨ جھولی چھوڑی ہے۔ رو رو کے آہدی، میں تاں نوکر دی بھیݨ ہاں۔ اس علاقے آلیو، جھولی ہک بچ ڳئی ہے۔ علی دی دھی آہدی، اللہ آ، بھیݨ وطن پئی ویندی ہئی۔ شبیر دے لب ہلین، ویݨ پیا آندا ہے، او کن ڳئی ہے۔ آ میݙی الفت وچ چایا کی کے نبھائی میں ݙیکھ ریاں۔ جی عزادار، جی عزادار، کوثر بھرا ہک نوحے دا حکم کیتا نے۔ امتیاز شاہ جی دعا کرائے، میرے بزرگاں دا لکھا ہویا مرثیہ، بھیݨ دی جھولی بھرا دا سر لتھا ہے۔ غیرت آلیو، رنی علی دی دھی نگری شام دی ہلی ہے۔ بھرا دے سر تے بوسہ ݙتا، رو رو کے آہدی ہے، رب پندھ چھڑائی، ولی رت رہائی، آ ویر پیارا وطن ڄلا ہے۔ رو رو کے آہدی ہے، اوویں ڄل وسوں، او جیویں وسدے ہاسے۔ سامعین محترم۔